اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہے۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، ارحم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ انتہائی ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، عزیزو، کافی دیر توں تساں احباب تشریف فرما ہو۔ جماعت دے جید علماء کرام دی گفتگو سݨ چکے ہو۔ علاقہ بھر دے تقریباً تمام علماء تشریف فرما ہن۔ تونسے دی جماعت دے امیر، امیر مرکزی جمعیت اہل حدیث تونسہ حضرت مولانا حاجی طارق بھمبان صاحب، اور ایویں ہی اہل حدیث یوتھ فورس تونسہ دے صدر محترم مولانا قاری محمد رفیق تونسوی صاحب، ایویں ہی مولانا اشفاق سلفی صاحب، مولانا عارف صاحب، مقصود صاحب اور دیگر احباب، مولانا قاری حماد محمدی صاحب، تساں سارے بزرگ احباب ایں جگہ دے اتے کٹھے ہیں۔ اساں سارے، ساݙی دلی دعا ہے، اللہ تعالیٰ ساݙے ایں ٻہݨ کوں قبول فرماوے اور اللہ تعالیٰ ساکوں ایں گرمی دے بدلے اچ قیامت اور جہنم دی گرمی توں محفوظ فرماوے۔ قرآن پاک کوں سمجھݨا ضروری ہے، سمجھ کے پڑھݨا ضروری ہے، اور سمجھݨ توں بعد ایندے اتے عمل کرݨا وی ضروری ہے۔ صرف قرآن مجید کوں سݨدے رہوں، سمجھوں نہ، تے اے جیڑھا سݨݨ ہے نا، اے سݨݨ بجائے ثواب دے ہتھوں ساݙے واسطے عذاب دا ذریعہ وی بݨ سڳدے، اگر اساں سݨوں سہی تے سمجھوں نہ تے عمل نہ کروں۔ ثم لتسألن یومئذ عن النعیم۔ قرآن مجید وچ اللہ تعالیٰ نے فرمایا، تہاݙے کنے ہر نعمت دے بارے اللہ سوال کریسی۔ اے کن وی نعمت ہے، کنیں دے بارے وی اللہ نے سوال کرݨے۔ ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا۔ کنیں دے بارے وی سوال تھیسی۔ اور کنیں دے بارے سوال ایہو ہی ہے کہ تساں کنیں نال سݨدے کیا رہ ڳئے ہو؟ ایں واسطے جیڑھی شے سݨو، اوکوں سمجھو، سمجھݨ دی کوشش کرو۔ سݨدا ابو جہل وی ہا، سݨدا ابو لہب وی ہا، سݨدے مکے دے مشرک تے کافر وی ہن، لیکن سمجھدے کائنا ہن، عمل کائنا کریندے ہن۔ تباہ و برباد تھین، ذلیل تھین، خوار تھین۔ سݨیا حضرت بلال حبشی رضی اللہ عنہ وی ہے، لیکن اوں نال سمجھے۔ اور او ٹردا زمین تے ہا، اللہ اوندے پیراں دی آواز جنت دے حوراں کوں سݨویندا ہا۔ سمجھݨ دی برکت ہئی اور عمل کرݨ دی برکت۔ آئے جو ٻیٹھے ہو، دھندا چھوڑ کے، کم چھوڑ کے، ٹائم چھوڑ کے، سارا وقت کڈھ کے آئے ہو، تاں ایویں ضائع تاں نہ کرو نا وقت کوں، سمجھو ذرا۔ قرآن پاک دی ہک سورت میں تہاݙے سامݨے مختصر جہیں میں پیش کرݨا چاہنداں، اگر تساں سمجھݨ دا ارادہ رکھدے ہو تاں، ورنہ میں سݨیجے، سݨیجے، سݨیجے تھک ویساں، تساں سݨجے، سݨجے تھک ویسو۔ اللہ دے ہاں اوندا کوئی ثواب نہیں، عاملۃ ناصبۃ۔ ایسے عمل وی ہن جیڑھے بندے کوں تھکا ݙیندن، لیکن اللہ دے ہاں ول وی بندہ جہنم دی بھا دا ٻالݨ بݨیا کھڑا ہوسی۔ وجہ اے ہے کہ عمل تے ہوسن، لیکن صحیح اوں کائنا ہوسن جیویں اللہ تے اللہ دے رسول دی تعلیم ہے۔ ہیں واسطے ساکوں سݨݨ دے نال نال سمجھݨا چاہیدا۔ میں اپݨی تقریر شروع کرینداں، وعظ شروع کرینداں، عصر دی نماز دا وقت ہے۔ میں چاہنداں کہ تساں احباب کوں کوئی ہک ادھی بات سمجھا ݙیواں۔ تہاݙے واسطے دعوت وی تیار ہے، کھاݨا وی تیار ہے انشاءاللہ۔ قرآن مجید دی چھوٹی جئی سورت، جیکوں سمجھݨا ضروری ہے، او ہے سورۃ الماعون، جیندی میں تلاوت کیتی نہیں۔ سورۃ الماعون اے 30 سپارہ ہے، یعنی آخری سپارہ ہے۔ اور اے سورت نمبر ہے جیڑھا، اے 107 نمبر سورت ہے، یعنی 107ویں سورت۔ 114 سورت ہے نا، 107ویں سورت۔ اور اے جیڑھی سورت ہے، اے سورت مکی سورت ہے۔ کجھ سورتاں ایسیاں ہن جیڑھیاں مکی سورتاں ہن اور کجھ سورتاں ایسیاں ہن جیڑھیاں مدنی سورتاں ہن۔ عام طور تے روٹین اچ مشہور ایویں ہے بھئی مکی سورتاں او ونڄن جیڑھیاں مکے اچ نازل تھیون تے مدنی سورتاں او ونڄن جیڑھیاں مدینے اچ نازل تھیون۔ اصل بات اے ہے بھئی مکی سورتاں او ونڄن جیڑھیاں نبی پاک دی ہجرت توں پہلے نازل تھیون۔ اور مدنی سورتاں او ہن جیڑھیاں نبی پاک دی ہجرت توں بعد نازل تھیون۔ انہاں کوں کیا آہدن؟ مدنی سورتاں۔ اے مکی سورت نبی علیہ الصلوۃ والسلام دی ہجرت توں پہلے نازل تھئی۔ اور اے جیڑھی مکی سورت ہے، ایندیاں جیڑھیاں ٹوٹل آیتاں ہن، او ست آیتاں ہن۔ قرآن پاک وچ سورتیں دی ترتیب نال اے آیت نمبر 107، سورت نمبر 107، تے ایں سورت دیاں جیڑھیاں آیتاں ہن نا، او ست ہن۔ ہک رکوع ہے، ست آیتاں ہن، تے 107ویں سورت۔ ایکوں آہدن سورۃ الماعون۔ ایندے وچ کیا ہے، ایندے وچ اللہ آکھݨ کیا چاہندے، او میں تہاکوں ݙسݨا چاہنداں۔ تساں اگر غور کیتا، تہاݙے ایمان وچ اضافہ تھیسی، تہاݙے علم وچ اضافہ تھیسی۔ تساں اگر غور نہ کیتا، میکوں ثواب انشاءاللہ پورا پورا ملسی، تہاکوں وی ملسی اگر تساں توجہ کیتی تاں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے پوری سورت پڑھداں، بڑی مشہور سورت ہے، تہاکوں یاد ہوسی۔ ول اوندا ترجمہ کریساں تھوڑا جیہاں، ول بات ختم، تاکہ تہاکوں سمجھ آوے۔ أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون۔ اے سورت ہے۔ تھوڑا جیہا ہݨ میݙے ݙیکھو تاکہ سمجھ آوے۔ کتی آیتاں ہن سورت دیاں؟ ٻولو یار۔ ست۔ تے سورت نمبر کتی ہے؟ 107۔ تے سپارہ آخری۔ سمجھ آندی پئی نا؟ تے سورت دا ناں ماعون۔ اللہ تعالیٰ نے قرآن مجید دی سورت دے اندر فرمائے، أرأيت، أرأيت۔ میں ہݨ شروع کرنا پیاں تے تساں سڄے کھٻے نہیں ݙیکھݨا تے ایݙے اوݙے دھیان نہیں ݙیوݨا۔ أرأيت الذي يكذب بالدين۔ اے میرے پیغمبر، کیا تہاکوں پتہ ہے اوں بندے دا جیڑھا بندہ قیامت دا منکر ہے؟ قرآن میݙے نبی دے دل تے آئے تاں جبریل چا کے آئے نا۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دی پہلی آیت کریمہ اچ اپݨے محبوب کوں خطاب فرمائے، اور اللہ رب کائنات نے فرمائے، میرے محبوب، کیا تساں ڄاݨدے ہو؟ کیا تہاکوں پتہ ہے؟ أرأیت، کیا تساں ݙٹھے او بندہ؟ کیا تساں ڄاݨدے ہو اوں بندے کوں؟ کیا تہاکوں پتہ ہے اوں بندے دا؟ اللہ سوہݨیا، کیڑھا بندہ؟ اللہ فرمیندے، الذی، او بندہ، یکذب، جیڑھا جھٹلیندے، انکار کریندے، تکذیب کریندے، نہیں منیندا، بالدین، قیامت کوں۔ تھوڑی ڈبلنگ نارمل رکھو، زیادہ نہ ہووے۔ دین، مالک یوم الدین، الدین دا معنی قیامت، روز جزا۔ دین، دین اسلام وی دین ہے، لیکن اتھاں دین دا معنی ہے قیامت۔ ڄاݨدے ہو میرے نبی سوہݨے محبوب، تساں ڄاݨدے ہو او کون ہے جیڑھا قیامت کوں آہدے بھئی قیامت نہیں آوݨی؟ تہاݙے اچ ہے کوئی جیڑھا آکھے قیامت نہیں آوݨی؟ کوئی ہے؟ اللہ تعالیٰ نے فرمایا، میرے نبی، تساں ڄاݨدے ہو جیڑھے آہدن قیامت کائنی آوݨی، جیڑھے آہدن اساں قیامت کوں نہیں منیندے، جیڑھے آہدن اساں قیامت دا انکار کریندے، آوݨی ہے قیامت یا نہیں آوݨی؟ ٻولو بھئی۔ اللہ تعالیٰ نے قرآن مجید دے ٻئے مقام تے فرمائے، نبی کریم علیہ السلام جیڑھے ویلے تقریر کریندے ہن، مکے وچ جیویں شرک والے لوگ موجود ہن، مجوسی موجود ہن، آتش پرست موجود ہن، بھا دے پجاری موجود ہن، اتھاں اے لوگ وی ہن جیڑھے قیامت دے منکر ہن، ہݙیاں چاتی ودے ہوندے ہن، تے ہݙیاں چا کے آندے ہن تے نبی پاک دے سامݨے آ کے آہدے ہن، اے بوسیدہ ہݙیاں ہن، اے ڳلیاں سڑیاں ہویاں ہݙیاں ہن، ݙسا بھلا انہاں کوں کون دوبارہ جیندا کریسی؟ کون ہے جیڑھا زندہ کریسی؟ من یحیی العظام وہی رمیم، اے تاں ختم تھی چکین، ڳل ڳئن، سڑ ڳئن، کیندی طاقت ہے جیڑھا انہیں کوں دوبارہ جیندا کرے؟ ایویں قیامت کے ٹرکائی ودئیں، ݙرائی ودئیں، کیویں انہیں چ ساہ آ سڳدے؟ کیویں انہیں جاں لتاں جڑ سڳدن؟ کیویں اے بندے بݨ سڳدن؟ کیویں دوبارہ اللہ دی بارگاہ چ پیش تھی سڳدن؟ اللہ کریم نے قرآن کریم وچ جواب ݙتے، اے میرے محبوب، انہیں کوں آکھو، اوہو اللہ جیندا کریسی جیڑھے اللہ نے پہلی واری پیدا کیتا ہئی۔ قل یحییہا الذی انشأہا اول مرۃ وہو، کتنی بڑی بات کیتی اللہ نے۔ اوہو اللہ جیندا کریسی جیں پہلی واری پیدا کیتا، جیں پہلی واری بݨائے۔ مکان ڈھائے ونڄے، آہدن مکان ہݨ اوہو ہی بݨیسی جیں اینکوں پہلی واری بݨایا۔ ݙوجھے مستری کوں کیا پتہ؟ گاݙی کتھوں بݨوائی پہلے؟ فلانے کولوں۔ تے ہݨ ہی ہوں کے بݨوا، اوکوں پتہ ہی نہ لڳدا۔ اللہ تعالیٰ نے قیامت آوݨی ہے یا نہیں آوݨی؟ دوبارہ پیدا کریسی نہ کریسی؟ اے سورت دی پہلی آیت حالی تہاکوں سمجھیندا ٻیٹھاں۔ اے میرے نبی، تساں ڄاݨدے ہو یا ݙٹھے وے او بندہ جیڑھا قیامت دا منکر ہے، جیڑھا آہدے میں قیامت دا انکار کرݨا، اے جان مٹھا تے اڳلا کہیں ݙٹھا، بھلا کیویں جیندے تھیسن بندے، کیویں بھلا جیندے تھیسن؟ اللہ پاک نے قرآن کریم وچ اے عقیدہ ݙسائے، نبی پاک دے دور وچ مکے چ ایہو جئے لوگ وی ہن جیڑھے قیامت دے منکر ہوندے ہن تے آہدے ہن محشر دا ݙینہہ نہیں لڳݨا، قیامت دا ݙینہہ نہیں آوݨا، روز جزا نہیں آوݨا، حساب و کتاب دا ݙینہہ نہیں آوݨا۔ بس اے جان مٹھا تے اڳلا کہیں ݙٹھا۔ اللہ پاک نے قرآن کریم وچ ڈھیر سارے دلائل ݙتے جو قیامت برحق ہے۔ اللہ فرمیندے، ما عندکم ینفد وما عند اللہ باق۔ اللہ فرمیندے، ہر شے، جیڑھی شے تہاݙے کے ہے، او فنا تھی ونڄݨی ہے، جیڑھی شے اللہ کے، او باقی رہݨی ہے، تہاݙی ہر شے ختم ہو ونڄݨی ہے۔ اللہ نے قرآن کریم وچ قیامت دا تذکرہ فرمائے، اللہ نے قیامت دا تصور بیان فرمائے۔ جیڑھے آہدن قیامت نہیں آوݨی، او ݙینہہ تے رات دی تبدیلی کوں ݙیکھن۔ جیڑھے آہدن قیامت نہیں آوݨی، او بندے دے بچپن تے لڑکپن تے جوانی تے ٻڈھیپے دی حالت کوں ݙیکھن۔ جیڑھے آہدن قیامت کینی آوݨی، او موسم سردی تے موسم گرمی دی تبدیلی کوں ݙیکھن۔ اللہ پاک فرمیندے، جیڑھے آہدن قیامت کینی آوݨی، او لوکیں تے علاقیں دے جنازے تے قبرستانیں دیاں قبراں ݙیکھن۔ اللہ پاک فرمیندے، اے عقیدہ بݨا کے رکھو، جیڑھا رب دنیا بݨائی ہے، سو دنیا کوں ختم کرݨ تے وی قادر ہے، تے قیامت دے ݙینہہ کوں آنݨ تے وی قادر ہے۔ آوݨی ہے قیامت۔ ٻر ݙیکھو، قیامت آوݨی ہے۔ اے جیڑھی پہلی آیت ہے، أرأیت، تساں ݙٹھے، ڄاݨدے ہو اوں بندے کوں جیڑھا قیامت دا منکر ہے؟ ٻر ݙیکھو ذرا، جیڑھا قیامت دا منکر ہے، اوکوں ڄاݨدے ہو تساں؟ اے آہدن قیامت کوئی نہیں آوݨی۔ اے قرآن مجید میݙے سامݨے، ذرا میݙے ݙیکھو۔ اللہ سئیں فرمایا، میݙا ہک نبی پیا گزردا ہا، جیندا ناں حضرت عزیر ہا، تے وستی کوں تباہ تھیا ہویا ݙٹھے سی، تے آکھے سی، اللہ ایکوں کیویں ولا دوبارہ بݨیسیں؟ ساکوں تے ݙس۔ أو كالذي مر على قرية وهي خاوية على عروشها۔ اللہ، اے تاں پٹھی تھئی پئی ہے وستی۔ اللہ نے ول عزیر علیہ السلام کوں موت ݙے ݙتی۔ کیا ݙے ݙتی؟ ٻولیندے نہیں وے۔ سوال کجھ ہا، جواب کجھ۔ سوال ہا وستی کیویں اٹھیسیں؟ اللہ نے اوکوں ہی سما ݙتا۔ بڑے عرصے دے بعد اللہ نے اٹھائے۔ سمجھ آئی ہے نا؟ کتی 100 سال بعد، کتی ہک پوری صدی۔ قرآن ہے، اللہ نے اٹھائے۔ حضرت عزیر جیڑھے ویلے سفر پئے کریندے ہن، وستی وچوں پئے گزردے ہن، روٹی پاݨی دا سامان وی نال چائی ودے ہن، خچر دی سواری ودے کریندے ہن۔ 100 سال دے بعد دوبارہ اللہ کریم نے اٹھائے تے اللہ نے فرمائے، پہلے اے ݙسا، كم لبثت، ایں جا تے چوکھا عرصہ رہ ڳئیں۔ جواب ݙینا تیکوں تیݙے سوال دا، لیکن پہلے ݙس چوکھا عرصہ رہ ڳئیں۔ كم لبثت۔ عزیر علیہ السلام نے کوشش کیتی ہے، دماغ لڑایا اس بھئی جیڑھے ویلے میں پچھا ہا، اوں ویلے 9، 10 the time ہا فجر نال۔ تے ہݨ جیلے اکھ میݙی کھلی ہے، ہݨ ٻݙدی دیگری the time ہے، مغرب نیڑے۔ آکھݨ لڳن، لبثت يوما أو بعض يوم۔ ایویں لڳدے جیویں ہک ݙینہہ گزریا ہووے یا ݙینہہ دا کجھ حصہ گزریا ہووے۔ اللہ پاک نے فرمایا، میݙا سوہݨا، ہک ݙینہہ تے ݙینہہ دے حصے دا مسئلہ نہیں، بل لبثت مائة عام، 100 سال رہ ڳئیں۔ کتی؟ قرآن تے منیندے ہو؟ عزیر نبی 100 سال کوں بھلے ٻیٹھن یا نہیں؟ 100 سال اچ ہوائیں گھلیاں ہوسن کائنا؟ ٻولیندے نہیں وے۔ ہوائیں گھلیاں ہوسن، جھڑ آئے ہوسن، گاجاں گجاں ہوسن، اندھارے آئے ہوسن، سوجھلے وی آئے ہوسن، گرمی آئی ہوسی، سردی آئی ہوسی، جانور گزرے ہوسن، بندے گزرے ہوسن، پرندے، چرند، سارا دنیا the system چلیا ہوسی یا نہیں؟ کہیں ہک سسٹم the وی عزیر نبی کوں پتہ؟ ٻولیندے نہیں وے۔ عزیر نبی کوں پتہ؟ اتھاں تے ہر شے سارے بزرگ ڄاݨدن۔ قبر دے اتے چیڑی آئی ٻیٹھی ہے یا چیڑا، ڄاݨدن یا نہیں ڄاݨدے؟ تہاݙے پاسے ڄاݨدن، سارے پاسے ڄاݨدن۔ ہر شے دا پتہ ہے، ہر شے دا پتہ ہے۔ مݨاں مݨ مٹی ہیٹھ آئے پن، ہر شے دا پتہ ہے۔ اتھاں زمین کنے 4 فٹ اتے عزیر علیہ السلام ستے رہ ڳئے 100 سال۔ 100 سال دی نہ گرمی دا پتہ لڳے نہ سردی دا، آہدے ٻیٹھن ݙینہہ ہک ستا ہوساں۔ اتھاں نبی کوں نہیں پتہ 100 سال دا، اتھاں حضرت سب شے ڄاݨدا ہے۔ جیڑھا عقلوں پیدل آ، اوکوں ہر شے دا پتہ ہے۔ اچھا، 100 سال، جی ہا۔ ہݨ تیݙے سوال دے جواب ݙو آؤں، جی ہا۔ تیں کیا آکھیا؟ اللہ، میں آکھیا، اے وستی کیویں آباد کریسیں؟ اللہ آہدے تیکوں ہݨے ݙکھیندے، تیکوں ہݨے ݙکھیندے۔ یا اللہ، کیویں؟ اللہ کریم نے فرمایا، ایویں کر، جیڑھی سواری تے آیا ہاویں، اپݨی سواری تے نظم پا، وانظر إلیٰ حمارک، اپݨی گݙاہ تے اپݨے خچر دو نظر مار۔ حضرت عزیر نبی نے اپݨی سواری دو، خچر دو نظر ماری ہے۔ تے اوندے ہتھ کتھ ہن، تاں پیر کتھ ہن، تاں سر کتھ ہا، تاں ڈھڈ کتھ ہا، پوری سواری ڳلی سڑی پئی ہئی۔ سواری تے گݙا تے خچر دا نقشہ تے وستی دا نقشہ برو برابر تھیا پیا۔ سمجھ آئی وے؟ جیویں کم اتھاں پٹھا، ایویں اتھاں ہی پٹھا۔ سوا وستی پٹھی تے خچر وی۔ وستی دی چھت ہک پاسے تے خچر دا سر ہک پاسے، وستی دیاں دیواراں ہک پاسے تے ایندے پیر ہک پاسے۔ اللہ، میں وستی دا پچھا، تیں میری سواری مار گھتی ہے۔ اللہ کہ ہݨ توں ݙیکھ ٻیٹھا تے مشاہدہ کر ٻیٹھا، جیویں اساں تیݙی وستی کوں، جیویں اساں تیݙی سواری کوں دوبارہ بحال کریندے ہیں، ایویں اساں ایں وستی کوں دوبارہ بحال کریسوں۔ اللہ پاک نے حکم ݙتے، وانظر الی حمارک، ݙیکھ تاں سہی اپݨی سواری دو، کیف ننشزها ثم نکسوها لحما، ݙیکھ اساں گوشت کیویں چڑھیندے ہیں، ہݙیاں کیویں چڑھیندے ہیں، ٻوچاں کیویں چڑھیندے ہیں۔ دیر نہیں لڳی، حضرت عزیر ݙیہدے ٻیٹھے ہن، سواری بݨ ڳئی ہے۔ تے منٹ اچ اللہ پاک نے خچر تیار کر ݙتے۔ اللہ دے ہݨ ݙس، تے جیڑھی روٹی آندی ہاوی، جیڑھا پاݨی آندا ہاوی، ایویں کر، فانظر الی طعامک و شرابک، ذرا اپݨا روٹی پاݨی چیک کر۔ حضرت عزیر چیک کریندن، اوئے تونسے آلیو، اللہ دی قسم چا کے آہداں، قرآن گواہی ݙیندے، ناشتہ کھول کے ݙٹھے نے، 100 سال بعد روٹی تے ناشتہ ایویں پیا جیویں تازہ فریش بݨیا ہووے۔ گݙا دا حشر تھیا پئے، ناشتہ فریش ہے۔ کون کر سڳدے؟ ٻولیندے نہیں وے۔ کون کر سڳدے؟ لم یتسنہ، بو ہی کائنی تے ایویں اوکے کھرا، ایویں ہواڑاں پیا نکل جان، تازہ۔ اتھاں پتہ اللہ سئیں کیڑھا مسئلہ سمجھائے؟ ݙساں؟ ݙساں؟ اللہ دے مرݨ دے بعد میݙی مرضی میں کئی لوگیں دا حال خچر آلی کار کر ݙیواں، تے میݙی مرضی میں کئی لوگیں دا حال ناشتے آلی کار کر ݙیواں۔ تہاکوں نہیں سمجھ آئی؟ تہاکوں نہیں سمجھ آئی؟ میں مزید وٹ کڈھداں۔ ݙس ݙیواں، ناراض تاں نہ تھیسو؟ تساں تے ناشتے آلی کار ہو نا، گݙا آلی کار تے کائنی وے۔ میں ݙسینا۔ مرݨ دے بعد گݙا آلا حشر انہاں دا تھیسی جنہاں دی طبیعت گݙا آلی کار ہوسی۔ ہٹھ وݙا ہوندے کئی لوکیں اچ، ضد وݙا ہوندے۔ کیویں؟ مرݨ دے بعد ناشتے آلی کیفیت جنہاں لوکاں دی ہوسی، میں اللہ اونویں کریساں۔ ناشتے دا کم ہوندے ٻئے دی بکھ مٹاوݨا تے ٻئے کوں فائدہ ݙیوݨا۔ جیڑھا بندہ زندگی اچ ٻئے دی بکھ مٹاوے تے ٻئے کوں فائدہ ݙیوے، اللہ مرݨ دے بعد وی اوندے جسم کوں تر و تازہ رکھسی۔ قیامت برحق ہے، مرݨ دے بعد اٹھݨ برحق ہے۔ ضد نہیں کرݨا، جلے دین دی ڳالھ آ ونڄے نا ول۔ ساکوں کھوتے آلا ضد نہیں کرݨا چاہیدا۔ بھئی ابا نہیں منیندا، اماں نہیں منیندی، مینجی نہیں منیندا، ملا نہیں منیندا۔ اے نال ہوسن قبر اچ سارا ٹبر، اے کہول کوئی کائنا ہوسن نال۔ جلے قرآن دی، حدیث دی، اللہ دی، اللہ دے رسول دی بات آ ونڄے نا، ول فوراً من گھدی کر، ہیندے اچ بہتری ہے۔ ول ساری زندگی اپݨے الو سدھے کرݨ اچ نہ گزار، ساری زندگی کہیں ٻئے واسطے گزار، کہیں ٻئے کوں بھلا ݙے، کہیں ٻئے کوں فائدہ ݙے۔ شوم بندے دی کوئی زندگی نہیں۔ کامیاب او ہے جیڑھا اپݨے الو کوں دبا ݙیوے، اپݨے مقصد کوں ختم کر ݙیوے، کہیں ٻئے دی خاطر زندگی جیوے۔ اے ہݨ پہلی آیت ہے، اڄاں میں دا اے آیت ہی ویندی پئی ہے حالی۔ اے میرے نبی، تساں ڄاݨدے ہو او کیڑھا بندہ ہے جیڑھا، ٻولو، ہاں ہاں ٻولو ذرا نال تھیوو، بھت دی خوشبو تاں نہیں آندی پئی تہاکوں؟ بندہ تہاکوں پتہ ہے ٻہوں کجھ چھوڑ ݙیندا جلے بکھ ہووے۔ انشاءاللہ کھاݨا وی کھاندے ہیں تے نماز میں تاں پڑھ گھدی ہے، تساں خیال کرائے۔ وت متاں آکھو مول صاحب آپ ڳئے پیا نماز کوئی نسی پڑھی، میں پڑھ گھدی ہے۔ توجہ ہے انشاءاللہ۔ ہݨ کیا ٻیٹھا آہداں بھئی کیڑھی شے برحق ہے، اچا جواب ݙیو، ٻولو۔ اللہ کریم نے قرآن کریم وچ بے شمار دلائل بیان فرمائن۔ قرآن سݨنا چاہندے ہو؟ میں اللہ دا قرآن پڑھداں جنہیں وچ اللہ کریم نے فرمایا قیامت برحق ہے۔ اللہ پاک نے کتھاں فرمائے؟ اللہ فرمیندے، اذا السماء انفطرت واذا الکواکب انتثرت۔ اللہ نے ٻئے مقام تے فرمایا، اذا السماء انشقت وأذنت لربها وحقت۔ اللہ نے قرآن کریم دے ٻئے مقام تے فرمائے، اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها۔ اللہ نے قرآن کریم دے ٻئے مقام تے فرمائے، یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم، یوم ترونها تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملها وتری الناس سکاریٰ وما هم بسکاریٰ ولکن عذاب اللہ شدید۔ قیامت برحق ہے۔ انہیں سارے آیات دا مطلب ہے قیامت برحق ہے، مرݨ دے بعد اٹھݨ برحق ہے، مرݨ دے بعد۔ اے ݙیکھو، اگر قیامت نہ آوے، کݙاں دے رل نہ ڳئے ہوں۔ اے جیڑھا شودا مظلوم بیچارہ پھر نہیں سڳدا، او جو زندگی جیندا پئے، اوکوں کیڑھی شے جیوائی پئی ہے؟ یا قیامت تے جیوائی پئی ہے، بھئی چلو اتھاں جیویں پئی گزردی ہے، آپے قیامت آسی۔ ݙسو ہاں بھئی، اوکوں کون سہارا ݙتی پئے؟ قیامت دا ایمان۔ نبی سئیں فرمائے، سنگ والی ٻکری اگر کیٹی ٻکری کوں سنگ مریسی تاں قیامت آلے ݙینہہ اساں کیٹی ٻکری کوں سنگ ݙیسوں، تاں سنگ والی کوں آکھسوں کھڑ اتھاں، تاں کیٹی والا سنگ مریسی، اساں سنگ والی ٻکری دا وی سنگ مارݨ دا بدلہ گھنا ݙیسوں، تے جئیں پیو کوں مار سٹی اللہ اوندے بدلے نہ گھنا ݙیسی؟ جئیں اپݨی ماں مار سٹی، اللہ بدلے نہ گھنا ݙیسی؟ جیڑھا بھیݨیں دے زمیناں کھا ڳئے بھݨیجے غریبیں کوں، روائیسی رت جا ہنجوں، بے غیرت ظالم کوں اللہ قیامت آلے حساب نہ گھنا ݙیسی؟ اے جیندی ٻیٹھی ونڈی ہے جائیداد۔ آ میرا پترا، اے تیݙے ناں ہے، آ ٻچہ، اے تیݙے ناں ہے، آ ٻچہ، اے تیݙے ناں ہے۔ ایں ظالم کوں پتہ ہووے ہا بھئی قیامت دا ݙینہہ آوݨے، اے کݙاہیں نہ کرے ہا۔ اے جیڑھا شراباں پیندے، ایکوں پتہ ہے قیامت کوئی نہیں آوݨی۔ اے جیڑھا چوریاں کریندے، ایکوں پتہ ہے قیامت کوئی نہیں آوݨی۔ اگر ایکوں قیامت تے یقین ہووے ہا، اے ݙرے ہا، کمبے ہا، جھلیجے ہا، رکے ہا، اے کہیں دا حق نہ کھاوے ہا۔ یاد رکھائے، ہوسن قبراں تاں پوسن خبراں، کیوں غافل تھئیں دیوانہ، کر یاد اللہ وند باری کوں، اے بے عقل انسانا، قیامت برحق ہیوی۔ بندے کوں بندہ بݨیندی ہے، بندے دا پھل بݨیندی ہے، بندے دا پتر بݨیندی ہے، ایہا قیامت۔ جݙاں جیندے ذہن اچ ہے بھئی میں مرݨا کوئی نہیں تے میں اٹھݨا کوئی نہیں، او مٹی نیکی کریسی؟ اوندے دل اچ ݙر کیویں آسی؟ اللہ فرمیندے، قیامت کیا ہے میاں؟ ٻولو بھئی، برحق ہے۔ تے ہݨ اساں انکار تے نہیں کرݨا نا، اٹھݨا کہ نہیں اٹھݨا؟ اللہ تعالیٰ نے ہݨ ݙوجھی آیت تے آندے، ذرا ایݙے ݙیکھائے۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمایا، میرے نبی، تساں ڄاݨدے ہو یا ݙٹھے وے او بندہ، جیڑھا بندہ قیامت دا انکار کریندے؟ جی اللہ دے نبی، تساں ݙس ݙیو۔ جی اللہ سوہݨیا، تساں ݙس ݙیو، او کیڑھا بندہ ہے؟ اللہ سئیں او بندہ ݙسے، میں وی آہداں جو تہاکوں ݙساں۔ ݙساں تہاکوں بندہ؟ ڳولاہے آپ، میں نشانی ݙسینداں۔ او کیا پتہ اتھائیں ٻیٹھا ہووے۔ اللہ سئیں اوندا ناں نہیں گھدا، اللہ نے اوندے کرتوت ݙسے، جیڑھا قیامت دا منکر۔ او بھاویں منہ نال آہدا ودا ہووے، میں قیامت منینداں، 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 اللہ دے کاغذیں چ او نہیں منیندا۔ ݙس ݙیواں بھئی، ناراض تاں نہ تھیسو، تہاݙے وچ تاں کوئی کائنی ٻیٹھا۔ چلو پتہ لڳ پوندے ہݨے، نائی والے چھتے سامݨے آ پوسن۔ اے اللہ، ݙس کیڑھا بندہ ہے؟ اللہ فرمیندے، تساں ݙٹھے، ڄاݨدے او بندہ جیڑھا قیامت دا انکار کریندے؟ اللہ، کیڑھا بندہ ہے؟ اللہ آہدے، فذلک، ایہو تے ہے، فذلک، ایہو تے ہے، الذی، اے، یا اللہ کیڑھا؟ اللہ آہدے، یدع الیتیم۔ میری زمین تے ایہو قیامت دا منکر ہے جیڑھا یتیمیں کوں دھکے ݙیندا ودے۔ تساں تاں کائنی وے ݙیندے، اے حاجی ہو تساں تاں۔ یتیم بھتریجے کوں جیڑھا دھکے ݙیوے، یتیم بھݨیجے کوں جیڑھا دھکے ݙیوے، جیڑھا یتیمیں دی اکھ وچوں ہنج وہاوے، اے جیڑھا ظالم تے ݙنگر بݨیا ودے، یتیمیں نال دھکیں آلا کم ودا کریندے تے بھوتے ودا ݙیندے۔ اللہ آہدے میں قرآن اچ گواہی ݙینداں، اے جتنا مرضی پکا نمازی ہووے، میݙے نزدیک اے قیامت دا منکر ہے۔ جیڑھا یتیمیں کوں دھکے ودا ݙیندے، اللہ آہدے دنیا کائنات والیو، میں اپݨے پیغمبر کوں وی اے حکم ݙتا ہا، میݙا سوہݨا نبی، یاد کرو ویلا جݙاں تساں یتیم ہاوے تے اساں تہاݙی پناہ دا انتظام کیتا۔ اے میݙا سوہݨا، جیڑھے ویلے یتیم ہاوے، یتیم کوں جھڑکیا نہ کرو۔ میݙا سوہݨا، جیڑھے ویلے یتیم ہاوے، یتیم کوں دڑکے نہ ݙتے کرو۔ اللہ آہدے اساں اپݨے پیغمبر کوں وی منع کر ݙتا ہا۔ توں کیڑھے کھیت دا مالی جیڑھا یتیمیں تے پرچے ودا کرویندیں؟ ایندی ݙاڈھے تے لہندی نہیں تے ݙاڈھے تے چڑھدی نہیں، ہیݨے تے لہندی نہیں۔ جوان کوں ݙیکھ تاں سہی، ݙنگی منگی اندے سا، غریبیں، یتیمیں، مسکینیں کوں ڈھکی آیا، تھاݨے ڈھکوائی آیا، کٹوائی آیا، انہاں دا مال چوری کرائی آیا، فصلاں تباہ کروائی آیا، انہاں دے مکان سٹوائی آیا، منجھیں چھڑوائی آیا انہاں دیاں۔ الذی، فذلک الذی۔ علماء ٻیٹھن تے پچھ گھنو۔ بریلویاں کے پچھو، دیوبندیاں کے پچھو، جیندے کے پچھو، غلط بیانی کراں میں مجرم ہاں۔ اللہ آہدے فذلک، بس ایہو، الذی، ایہو ہی ہے، یدع الیتیم، جیڑھا یتیمیں کوں دھکے ݙیندے۔ موسیٰ علیہ السلام تے خضر علیہ السلام دا ناں سݨے وے؟ تکے ٻیٹھے ہو نا ہݨ؟ میݙی واری اکثر ایویں تہاکوں پگھر آ ویندے۔ نہیں، سبحان اللہ تاں میں کائنی پچھی۔ بریکاں شریکاں بݨوا کے ٻیٹھے کرو۔ اونویں چلو میݙی ڳالھ دے نال تھیو۔ اوئے ناں سݨے وے؟ کہیں دا؟ موسیٰ علیہ السلام دا تے ٻیا۔ اے ݙوہیں اللہ دے نبی ہن۔ ݙوہیں کیا ہن؟ اوئے ٻولو کیا ہن؟ 15واں سپارہ ہے، 16واں سپارہ ہے، سورت کہف ہے۔ ایں سورت اچ انہیں ݙوہیں نبیاں دی ڳالھ کھڑی ہے تھئی۔ اوئے سمجھ آئی وے؟ سفر پئے کریندے نے کشتی تے، خضر علیہ السلام کشتی دا پھٹا توڑیے، موسیٰ علیہ السلام آکھیا کیوں توڑی؟ انہاں آکھیا تیکوں آکھیا ہم چپ کیتی ودا رہویں۔ انہاں آکھیا ٹھیک ہے، اسی ولا نال ہیسوں۔ اڳوں ڳئن تے ٻال ودے ہن چنڳے بھلے، ہک چھوٹے ٻال کوں خضر علیہ السلام سݙیے، پکڑ کے نرغڑ تے زور ݙتے نے، ٻال مار گھتے نے۔ موسیٰ علیہ السلام کیتا چپ کرنا، انہاں آکھیا وت ٻال ہی خواہ مخواہ ٻال مار سٹے۔ انہاں آکھیا تیکوں آکھیا ہم جو چپ رہویں۔ اچھا سئیں چپ، میں ولا نال ہیساں۔ اڳوں ڳئن، وستی وچوں گزرین، آکھے نے اوئے ٹکر ݙے، اوئے بکھ لڳی، اساں مسافر ہیں۔ انہاں آکھیا اساں آپ لنگھݨا ہے کلہوکے۔ تساں جیویں آہدے ہو، اساں آپ لنگھݨا ہے۔ ݙوہیں نبی تھکے ودے ہن، ہک ٹیک لڳن، ٻیٹھن، میݙے ݙیکھو، ایویں دید پئی ڳئی نے، ہک دیوار ہے حویلی دی جیڑھی ڈھہݨ آلی ہے۔ ݙوہیں نبی اٹھن، خضر علیہ السلام موسیٰ علیہ السلام کوں آکھیا نال تھی میݙے، زور لائے نے، سدھی کر کھڑائی نے، تلے ایویں رکاوٹاں شکاوٹاں ݙچے نے، او سدھی تک کھڑا کے ولا ٻہہ ڳئے۔ موسیٰ علیہ السلام وت چپ نہیں نے کیتی۔ آکھے نے انہاں ٹکر نہیں ݙتا، وت دیوار انہاں دی سدھی چا کیتی، ڈھہݨ ݙیوے نا، چیتا جا تے آوے آئی۔ انہیں دی دیوار ڈھہݨ ݙیوݨی ہے۔ حضرت خضر علیہ السلام آہدن، موسیٰ کلیم، اے ترئیے کم میں جیڑھے کیتن، میں اپݨی مرضی نال نہیں کیتے، میں اللہ دی مرضی نال کیتن۔ سمجھ آئی وے؟ کشتی دا پھٹا توڑے می، کشتی آلا جیڑھا بندہ ہئی، او غریب ہئی، تے او کشتی چلیندا ویندا ہئی، تے اڳوں ہک بادشاہ دی ہک محل تے دربار ہے، جیندے سامݨے کوئی بے عیب تے نویں تے چنڳی چوکھی ٻیڑی تے کشتی گزرے تے بندے کوں مار سٹیندے تے کشتی تے قبضہ چا کریندے۔ پہلے کشتی چیک کرویندے، اگر کشتی عیب آلی ہووے، ول عیب آلی کشتی تے قبضہ نہیں کریندا۔ میں پھٹا تروڑیم، عیب لا چھوڑیم تاکہ او کشتی تے قبضہ نہ کرے، غریب ٻالیں دا ٹکر کریندا رہوے۔ ہݨ میں کیوں نہ آکھاں، اے او نبی ہن جیڑھے غریبیں دا بھلا کریندے ہن۔ کیا کریندے ہن؟ تاکہ انہیں دا ٹکر پئے۔ اساں مزدور دی مزدوری کݙے نہیں ݙتی۔ او اڳاڑ اڳاڑ تھکے شودا، اوکوں آکھیسے او تھاݨے پئے نہیں تھے۔ جیویں دل آہدی کر۔ نبی فرمائے، پگھر پسینے سکݨ کے پہلے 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 خیال کرائے، ورنہ قرضہ اگر ہویا تہاݙے ڳچی تے جنازہ ہی تہاݙا قبول کائنی۔ یاد رکھائے، نبی سئیں وی پہلے پچھدے ہن۔ بھئی، أعليه دين، ایندے اتے قرضہ تاں نہیں؟ قرضہ ہے تے چا ونڄو، میں محمد پاک جنازہ ہی نہیں پڑھدا ایندا۔ تساں آہدے ہو تڑی تے دھمکی، تساں پتہ نہیں کیا کیا آہدے ہو۔ ہݨ ݙیہدے ٻیٹھے نا، میں کشتی دا پھٹا تروڑے تاکہ بچ ونڄے۔ تے جیڑھا ٻال میں قتل کیتا ہامی، اللہ قرآن اچ آہدے، خضر موسیٰ علیہ السلام کوں پئے آہدن، حضرت خضر علیہ السلام فرمیندن، اے جیڑھا ٻال ہے، وَأَمَّا الْغُلَامُ فَكَانَ أَبَوَاهُ مُؤْمِنَيْنِ فَخَشِينَا أَن يُرْهِقَهُمَا طُغْيَانًا وَكُفْرًا۔ اے جیڑھا میں ٻال ماریے، ایندے ابا اماں ایماندار ہن۔ اے ٻال وݙا تھی کے اپݨے پیو ماء دے ایمان واسطے خطرہ بݨیا۔ اللہ نے میکوں وحی دے ذریعے ݙسائے، اے ٻال مردے تے مر ونڄے، پر ایندے پیو ماء دا ایمان بچݨا چاہیدا ہے۔ اچھا، یعنی ایمان قیمتی ہے، جان کولوں وی زیادہ۔ اچھا، اے ݙسا دیوار کیوں سدھی کیتی؟ جیڑھی ڳل میں سݨاوݨی ہے تو ݙساں تہاکوں۔ حضرت خضر آہدن، وَأَمَّا الْجِدَارُ، اے جیڑھی دیوار ہے، فَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ۔ تہاکوں نہیں سمجھ آئی۔ اے موسیٰ علیہ السلام، اللہ دے کلیم، اے دیوار ݙو یتیم ٻالیں دی ہے، جیڑھے اڄاں ٻال ہن، جے تئیں وݙے نہ تھیسن، او تئیں دیوار ہݨ کائنی ڈھاہݨی۔ اگر ایویں دیوار ڈھہہ ونڄے ہا، ایں دیوار دے تلے انہاں دے ابے انہاں واسطے خزانہ جمع کیتا ہا۔ ہݨ اے ٻال ہن، چھوٹے ہن تے سارے مارکا کھا ونڄن ہا۔ اللہ پاک نے حکم ݙتے جو ݙوہیں رل کے یتیمیں دے مال دی حفاظت کرو۔ اساں کھا ڳئے ہیں۔ آہدن، مرنا انشاءاللہ، پیو مر ڳیا، تیرا قل نہیں وی کیتا وے ظالما۔ او آہدے، میرا ابا مزدور آ، میں آپ ٹکر اچ پورا۔ او آہدے، ادھار چا چا وے، شالا ڳڑا لہی۔ قل تے لازمی کرݨے پوندن، ادھار چا۔ او شودا سود تے چیندے۔ اے ݙیکھ انہیں کوں مچھیں تے ہتھ پھریندا تے وݙے پلاؤ والے گوشت والے وت پلاؤ شلاؤ کھاندا تے ویندا تے ہتھ تے ݙیا کے۔ جوان کوں ݙکار ݙیندا ݙیکھ۔ نہ وضو کر کے آئے، نہ اکھ ݙٹھی اس، نہ ٻکھ۔ یتیم دا مال کھادس۔ اللہ سائیں کوں شاید پتہ ہا، پتہ ہا، شاید کیا، پکی ڳالھ ہے پتہ۔ اللہ فرمیندے، ان الذین یأکلون اموال الیتامی ظلما، جیڑھے لوگ یتیمیں دا مال کھاسن زیادتی کر کے، ظلم کر کے، او ایویں سمجھو اپݨے پیٹ اچ جہنم دے انگارے بھرے دے۔ اللہ نے فرمایا، میرا نبی، ڄاݨدے ہو تساں قیامت دا منکر کیڑھا ہے؟ یا اللہ، کیڑھا ہے؟ اللہ فرمیندے، ایہو جیڑھا یتیم کوں کیا ݙیندے؟ ٻولو یار، کیا ݙیندے؟ اللہ تعالیٰ نے اڳلی بات راز، ہک ٻیا بندہ وی اللہ سئیں ݙسے۔ چلو میں شارٹ کریندا پیاں، یعنی جیڑھا یتیم کوں تکلیف ݙیوے، او کون ہے؟ ٻولو یار، قیامت دا منکر۔ اڳلی بات اللہ نے فرمائی ہے، ولا یحض علی طعام المسکین۔ اللہ پاک نے فرمایا، جیڑھا مسکین کوں کھاݨا نہ کھواوے، جیڑھا بکھے کوں روٹی نہ کھواوے، کون ہے؟ قیامت دا منکر ہے۔ کون ہے؟ خیال کیتا کرو، مسکینیں کوں روٹی کھوائی کرو تے شوق ݙیوایا کرو، مدارس دے طلباء کوں کھاݨا کھوایا کرو، یا ویسے کوئی بیوہ، کوئی یتیم، کوئی غریب تہاݙے رشتہ داریں اچ ہووے، گھر کھاݨا بݨا کے انہاں کوں ݙے آئے کرو۔ اللہ فرمیندے، جیڑھا مسکینیں کوں کھاݨا نہ کھواوے یا مسکینیں دے کھاݨے دا شوق نہ ݙیواوے، اے بندہ قیامت دا منکر ہے۔ اللہ پاک نے سورۃ الفجر دے اندر اے بات ذکر کیتی ہے کہ جیڑھے ویلے بندے دا روزی روٹی تنگ تھی ونڄے تے آہدے، ربی اہانن، میکوں اللہ نے ذلیل کیتے۔ بندہ آہدے، میکوں اللہ کیا کیتے؟ اللہ ذلیل کیتے ہی؟ اللہ آہدے، نہیں۔ یا اللہ کیا کیتے ہی؟ اللہ آہدے، ایندا روزی بند کیتم، رزق ایندا تنگ کیتم، اوندی وجہ اے ہے، کلا بل لا تکرمون الیتیم۔ اوندی وجہ اے ہے کہ ایندا روزی تنگ کرݨ دی وجہ اے ہے کہ اے یتیمیں دی عزت نہ کریندا ہا۔ اللہ آہدے، تساں یتیمیں دی عزت نہ کریندے ہاوے۔ ولا تحاضون علی طعام المسکین، تساں مسکینیں کوں کھاݨے دا شوق نہ ݙیویندے ہاوے۔ ایں واسطے میں اللہ نے تہاݙے روزی کوں تنگ کر ݙتے۔ سمجھ آئی یا نہیں آئی؟ اے او بندہ ہے جیڑھا قیامت دا منکر ہے۔ پہلا بندہ کیڑھا ہے؟ جیڑھا یتیم کوں ستاوے۔ ݙوجھا بندہ او ہے جیڑھا بندہ مسکین کوں کھاݨے کھواوݨ دا شوق پیدا نہ کرے۔ تے تریجھے نمبر تے اللہ فرمیندے، فویل للمصلین۔ اے نمازی ہے نا جیڑھا نمازی، اتھوں کنے ٻی ڳالھ شروع تھیندی ہے، ٹاپک ٻی ہے۔ پہلا حصہ جیڑھا سورت دا ہے، اوندے اندر اللہ تعالیٰ نے فرمایا، او بندہ قیامت دا منکر ہے جیڑھا یتیمیں کوں دھکے ݙیوے، مسکینیں کوں کھاݨا نہ کھواوے۔ ایندا واضح مطلب اے ہے، حقوق اللہ پورے کرݨ دے نال نال حقوق العباد دا وی خیال کرݨ۔ مسکینیں دا، یتیمیں دا، بیوہ دا، غریب دا، ہمسائیں دا، رشتہ داریں دا، اے وی انسانیت ہے، اے وی اسلام ہے، انہیں دا وی خیال کرݨ ہے۔ اساں اگر انہیں دا خیال نہ کیتا، ول ساݙی چھڑی توحید تے چھڑا سنت رسول دی تابعداری والا دعویٰ، او شاید ساکوں کامیابی نہ ݙیویسی، جے تئیں حقوق اللہ دے نال نال حقوق العباد نہ ہوون۔ اے چیزاں ضروری ہن۔ ݙوجھا جیڑھا حصہ ہے، اللہ فرمیندے نمازیاں واسطے ہلاکت ہے۔ یا اللہ کیڑھے؟ فرمایا او جیڑھے سستی والی نماز پڑھن تے او جیڑھے ریاکاری والی نماز پڑھن۔ تے اڳوں اللہ نے فرمایا انہاں واسطے وی ہلاکت ہے جیڑھے لوگ ضرورت دیاں چیزاں، استعمال والیاں چیزاں لوگیں کوں نہ ݙیون۔ سواری ہے، کار ہے، کوئی چیز ہے جیڑھی ٻئے دے کم آ سڳدی ہے تے بندہ آکھے میں نہیں ݙیندا۔ کوئی مریض پچھے منگے، کوئی بیمار پچھے، کوئی ضرورت مند منگے پچھے، تے اوکوں بندہ نہ ݙیوے۔ ویمنعون الماعون، ضرورت ہے، استعمال والی جیڑھی چیز ہے نا، ضرورت والی، او کہیں کوں بندہ، کہی ہے، کہاڑی ہے، کھٹڑا ہے، کوئی چیز ہے، اگر کوئی ضرورت دی ہمسایہ چیز منگے، کوئی چیز منگے، نہ نہیں کرݨی چاہیے۔ جیڑھا نہ کرے، اللہ دے بندے کوں تکلیف ݙیوݨ ہے، سمجھو ایں بندے واسطے ہلاکت ہے۔ جیڑھا ݙکھاوے والی نماز پڑھے، سمجھو ایندے واسطے ہلاکت ہے۔ جیڑھا بندہ نماز فجر والی سجھ ابھریے تے ظہر والی عصر ٹائم، عصر والی مغرب ٹائم، مغرب والی عشاء ٹائم، نمازاں لیٹ کر کے پڑھݨ دا عادی ہے، تے سمجھو ایندے واسطے وی ہلاکت ہے۔ ہک او لوگ جنہاں واسطے ہلاکت ہے، اللہ نے انہاں دا ذکر کیتے۔ ہک او لوگ جیڑھے قیامت دے منکر ہن، اللہ نے انہاں دا ذکر کیتے۔ قیامت دے منکر او ہن جیڑھے یتیم تے مسکین کوں ستیندن۔ ہلاکت انہاں واسطے ہے جیڑھے نماز سستی والی